السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ جھوک ٹی وی کا وعدہ ہے ہر خبر سب سے پہلے آپ تک۔ تو آئیے چلتے ہیں آج کی اہم خبروں کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، خبر شامل کرینے جناب ملتان توں۔ چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی رانا محمد فراز نون صاحب کوں جھوک ٹی وی دے سی ای او رضوان حسین نے اعتکاف دی مبارکباد ݙتی اور چاند دی مبارکباد ݙتی، اور انہاں دے نال نال ندیم شاہ صاحب کوں بھی جھوک ٹی وی دے سی ای او رضوان حسین نے مبارکباد پیش کیتی اور اعتکاف دی بھی مبارکباد ݙتی۔ اور چیئرمین رانا محمد فراز نون دا آکھݨا ایہو کجھ ہئی کہ سرائیکی وسیب دے تمام لوگاں کوں ساݙی طرفوں ڈھیر ڈھیر مبارکاں، عید دیاں مبارکاں اور چاند دیاں مبارکاں۔ اور جھوک ٹی وی دی طرفوں جناب تمام اہل وطن کوں، اہل وسیب کوں چاند مبارک، عید مبارک، اور اللہ رب العزت تمام دوستاں کوں ایسیاں کروڑاں خوشیاں نصیب فرماوے۔ چیئرمین رانا محمد فراز نون صاحب نے ہر سال دی طرح اس سال وی اعتکاف دے وچ ٻہہ کے، رانا محمد فراز نون صاحب نے اس سال وی ہر سال دی طرح اعتکاف دے وچ ٻہہ کے خوشی دا اظہار کیتا اور رب العالمین دا شکر ادا کیتا، پیارے نبی دا شکر ادا کیتا کہ اے اللہ، تیرا شکر ہے کہ توں ہک ٻیا ساکوں ماہ رمضان نصیب فرمایا۔ اور چیئرمین رانا محمد فراز نون صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے تمام چاہوݨ والیاں کوں، تمام پیار کرݨ والیاں کوں، تمام وسیب زادیاں کوں دلی طور تے چاند مبارک، عید مبارک۔ سلامت رہو، وسدے رہو، خوش رہو۔ سو جھوک ٹی وی، وسیب دی آواز، ہر خبر سب توں پہلے تہاݙے تک جھوک ٹی وی گھن کے آندا رہسی۔